اهو به هڪ وقت هيو جڏهن دڪاندار کي کوٽو سڪو ڏئي شيء وٺڻ کي وڏو دوکو ۽ فراڊ سمجهيو ويندو هيو. هي انهن ڏينهن جي ڳالهه آهي جڏهن ماستر جيڪڏهن ٻار کي ماريندو هو ته ٻار گهر اچي پيء کي دانهن نه ڏيندو هيو. جيڪڏهن ٻڌايائين به ته پيء کيس واهي ٻيء ٿڦ ڏيندو هيو. هي اهو دور هيو جڏهن اڪيڊمي يا ٽيوشن سينٽر جو ڪو تصور ئي ڪونه هيو. ٽيوشن پڙهڻ وارا ٻار جڏا سمجهيا ويندا هئا. بجلي نه هوندي به ميڻ بتي، هٿ بتي، جيڪا گاسليٽ تي هلندي هئي يا هڪ ٿانو ۾ تيل وجهي ان ۾ رسو رکي ڏيئو ٻاري پڙهڻ لکڻ جو ڪم ڪيو ويندو هيو. وڏن ڀائرن جا وڳا ننڍن ڀائرن ۽ وڏن ڀينرن جا وڳا ننڍن ڀينرن جي استعمال ۾ هوندا هئا. ان ۾ ڪو به عيب نه هوندو هيو. جهيڙي مهل ڪو به هٿيار نه ڪڍندو هو، رڳو ايترو چوڻ ئي کوڙ هوندو هيو ته ترس، تنهنجي پيء کي دانهن ڏيندس. اهو ٻڌندي ئي اڳيان ڪيترن ئي مخالف ڌرين جا ساهه مٺ ۾ اچي ويندا هئا. ان وقت جو پيء به ڏاڍي شائستگي سان صبح جو سويري فجر جي نماز لاء اٿاريندو هيو ۽ گهر جا سڀئي ڀاتي گڏجي ڪچهريون ۽ کل ڀوڳ ڪندا هئا. ان دور ۾ مهمان کي زحمت نه پر رحمت ۽ ڀاڳ سمجهيو ويندو هو. ڪنهن جي گهر مزمان مطلب مهمان ايندو هيو ته چوگرد جا پاڙيسري نماڻي حسرتن ڀريل نگاهن سان ان گهر ڏانهن نهاريندا هئا ۽ فرمائشون ڪندا هئا ته مزمان کي اسان جي گهر وٺي اچجو. جنهن به گهر ۾ مزمان ايندو هيو ته ٽجوڙي مطلب لوهه جي ٺهيل پيتي ۾ رکيل فنائل واري سڳنڌ واري خوشبو وارا هنڌ بسترا ڪڍيا ويندا ها ۽ ڀلي ڪري آيا چئي ڀرت ڀريل کل چڙهيل ويهاڻا ۽ پيراندي ڏانهن سٺي رلي وڇائي ڏني ويندي هئي ۽ مهمان لاء ڌوتل ٽوال لٽڪايو ويندو هيو ۽ شنان مطلب وهنجڻ لاء سٺي صابڻداڻي ۾ نئين صابڻ جي ٽڪي رکي ويندي هئي. جنهن ڏينهن مهمان موڪلائيندو هيو ته گهر جا سمورا ڀاتي اکين ۾ اداسي جي آلاڻ آڻيندا هئا ۽ مهمان وڃڻ مهل ڪنهن ننڍڙي ٻالڪ ٻارڙي کي ڏهين روپين جو نوٽ پڪڙائڻ جي ڪوشش ڪندو هيو ته سمورا گهر جا ڀاتي ان تي احتجاج ڪندا هئا ۽ اهو نوٽ واپس ڪرڻ لڳندا هئا تنهن هوندي به مهمان هر حال ۾ اهو نوٽ ڏئي ويندو هيو. ويهان، شادي، ٻڪي ۾ سڄو پاڙو، ننڍا وڏا، ٻار ٻڍا، ڇوڪرا، ڇوڪريون، مرد، ناريون شريڪ ٿينديون هيون. شادي غمي ۾ اچڻ وڃڻ لاء هڪ وڳو ڌار سان رکيو ويندو هيو. جيڪو رڳو انهيء موقعي تي پاتو ويندو هيو، جنهن گهر ۾ وهانء ٿيندو هيو ته ان ۾ ڪم لاء سئوٽ، ماروٽ، ماسات، ڦڦاٽ ۽ ٻيا پاڙي وارا گڏجي سڄي ڳوٺ مان کٽون، هنڌ، ويهاڻا ڍوئي کڻي گڏ ڪندا هئا ۽ وهانء واري گهر سميت مهمانن کي پاڙي جي ٻين گهرن ۾ پڻ رهايو ويندو هيو. پاڙي جي جنهن به ڇوڪريء جو پرڻو ٿيندو هو ته وهانء کان پوء سمورو ڳوٺ ان گهوٽ ۽ ڪنوار کي واري واري سان دعوتون ڏيندو هيو.